اچھا لالے صاحب، توں پچھدا ہے مشتاق بھئی پروگرام تہاݙا کی ہے؟ اس ہݨ پروگرام ݙسیندے کھڑے ہیں بھئی پروگرام تاں وڑ ڳیا ہے۔ پروگرام تاں چڑیاں گھن ڳئیاں۔ چڑیاں گھن ڳئیاں۔ اے سامݨے ٻاجھرا ڈھوندے ودے ہیں، لیکن ٻاجھرے دے سٹے مشتاق کیویں ہن او؟ ٻہوں چنڳے سٹے۔ ٻہوں چنڳے سٹے ہن۔ چڑیاں گھن ڳئیاں۔ تے چڑیاں گھن ڳئیاں۔ اے خالی ٻاجھرا ݙیکھ گھنو۔ اے سٹاں ݙیکھو۔ کھلو یار، ݙیکھ گھن، آرام کر، ویڈیو تے نال ولاگ ہی تے بݨاواں ݙے نا۔ آرام کر۔ چڑیاں دا کم ہے، شہر وچ ٻاجھرا ہئی جی۔ چلو، اے جیڑھی چڑیاں دی قسمت آئی، او گھن ڳئی ہے۔ جو سا نصیب بچا تے جیڑھا نصیب وچ ہے استاد دے وچ، او ٻاجھرا ہݨ بچ ڳیا ہے۔ تے باقی انشاءاللہ یوٹیوب والے دعا کریا ہے سارے بھائی، اللہ پاک اس ٻاجھرے دے وچ نا برکت پاوے۔ آمین۔ ہیں مشتاق، اے ہݨ کمنٹ وچ انشاءاللہ آمین لکھ چھوڑیا ہے۔ مشتاق آکھ چا یار، کمنٹ وچ لکھ چھوڑیا۔ اور ݙیکھ کے آکھنا۔ ہیں؟ کمنٹ وچ آمین لکھ چھوڑیا۔ آمین لکھ چھوڑیا۔ دادی توں ہی آکھ۔ آمین لکھ۔ اچھا ٹھیک ہے۔ اے انشاءاللہ برکت پئے ڳئی ہے ٻاجھرے دے وچ۔ ہݨ دوستاں دے اڳوں اپیل ہے۔ ہاں۔ کھلو میں ایݙو اے ڈھوری پئی نے یار۔ وائرل تھیسیں، وائرل۔ ایہا ویڈیو جو وائرل تھی ونڄے۔ ہیں؟ تھانوں انشاءاللہ امر پاک نہ کھویساں۔ دوستو سݨ گھنو، ایہا ویڈیو وائرل کر ݙیو تے میں انہاں نوں امر پاک کھویساں۔ ہیں؟ قسم ہے بس۔ 5 کلو امر پاک دے میں گھن آواں تاں گارنٹی ہے۔ 5 کلو۔ 5 کلو انشاءاللہ۔ کیڑھی؟ ایہا ڈھوری چاوݨی ہے۔ اس ہی تاں کوئی نہیں، داݨے کوئی نہیں۔ اڄ لالا اساں ٻاجھرا ڈھوندے پئے ہیں، تھریشر لاؤ ہیں۔ اللہ خیر کرے، میں آکھے سنگی دوستاں ݙکھا گھنوں۔ ہک ڈھوری اے پئی ہے، او ٹرالی دے وچ ڈھوندے آنے، اے ڈھوری چا کے ٹرالی سٹیسوں۔ ایݙو جناب دے عالی شان ڈڑھاندا ہے ٻاجھرے نوں۔ مشتاق صاحب او ڳاں دھرݨ ویندا پیا ہے۔ اس توں بعد اے سامݨے ٻاجھرے دے سٹے پئے ہن۔ اے سامݨے ٹرالی کھڑی ہے۔ اس توں بعد اے کھلوتے ٻاجھرے دے وچوں اساں سٹے کڈھݨے ہن۔ اس توں بعد دادی توں ڈھلا ودا ہیں یار۔ توں اڳاں ہتھ ماریا، منٹ ماریا۔ پراں جامع چھڑا۔ اے استاد، اس توں بعد جیڑھا ہے تاں ہݨ مشتاق آوے تاں کوئی گپ سݨاوے آ۔ میں آکھیا چلو ٹھیک ہے، ہݨ ٻاجھرا تاں ڈھوائے نا۔ منٹ مار، منٹ مار، منٹ مار، منٹ مار۔ ٹریکٹر ویچݨا ہی؟ ہیں؟ ویچݨا ہی؟ اچھا۔